مڑا محمد یعقوب نائے میں ضلع بٹا گرام دا رہنا والا ہاں مقام ساکنے سرمس بڑے نال بڑی زیادتی ہوئی دی ہے ستمے رمضان کو مڑا پرا جڑا ہے عبد الطیف کو قتل کیتے دے عبد العزیز بغیرہ جان زیب دوے دمو کو نانی اندا فیار بے لف ہوئے دے تو بہت زیادہ تمکیاں دے رہے ہیں اور موقع تو انہوں دا تمو لگے دے اور ٹوکن بڑھائے دے انہوں جگہ تو ہٹائی نہیں آج تک پولیس ان کوئی ایکشن نہیں کہہ دا پختونخوا آئی جی صاحب کو میں اپیل کردا خیبر پختونخوا دا وزیر اعلیٰ جڑا انہوں کو بھی اپیل کردا اس نال حد تو زیادہ ظلم ہوئے دے دو بچیوں کو بھی گولی ماری دی ہے باقی آدمیوں کو لگی دی ہے ٹوٹل 8 آدمی زخمی ہیں انہوں دی ضمانتاں ہو گئی ہیں عبد العزیز اندر ہے اس کی بھی ہونے والی ہے وزیر اعظم صاحب عمران خان کو اپیل کردا اور چیف جسٹس صاحب اسلام آباد اے اساں کو مزید دھمکیاں دے رہے ہیں کو قتل دا اور اٹھانے دا اس طرح دھمکی کہ تسی اساں راجنامہ کرو زبردستی طریقے نال نہ کر دیو دوبارہ تسوں کسی پورے خاندان کو ختم کرساں اساں دے دوبارہ قتل ہوئے تو حکومت پاکستان ذمہ دار سی اور تھانہ بٹا گرام اور بٹل شانہ شملائی والے ذمہ دار سن دوبارہ اس کی نویں سرے انکوائری جو کیتی جو لے اگلے پولیس افسر جتنے بھی بکتے رہے اور انہوں نے پیسے کہتے ہیں اس کے قتل کو ضائع کیتے اساں سن ڈی آئی جی صاحب کو فریاد کی تھی ایس ایس پی کو بھی تھی کسی نہیں مانیا اسی طرح صورتحال کدے رہ گئی تے عوام دا اعتماد جڑا ہے پولیس تو بالکل ختم ہو جل سی آرڈر دا مسئلہ بن سی اس کی پوری ذمہ داری ضلع انتظامیہ تو سی۔